لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈن چىسلاغ 2024-يىل 1-ئاينىڭ 12-كۈنى. باشتا ئاشۇنى دېمەي ئۇنتۇپ قاپتۇق ھە. بۈگۈنكى لېكسىيىمىز، لېكسىيەدە سىدىق ھاجىر، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز، ۋەتەنداش. ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا شەرق سەپىرىنى ئاياغلاشتۇرۇپ، ۋەتىنى ئامېرىكىغا قايتىپ كەلدى. غەززە توقۇنۇشى ئاخىرلىشىشى كېرەك، دەپ كۆرسەتتى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئەمدى بۇنى ماتېرىيال سۈپىتىدە ئاڭلايسىلەر، ۋەتەندىشىم، جۇمۇ. ۋە لېكسىيەنى ئاخىرىدا بىر نېمە دېيىشىم مۇمكىن. ياكى مۇھاكىمە لېكسىيەنى. ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى جۈمە، 1-ئاينىڭ 11-كۈنى مۇنداق كۆرسەتتى. ئىسرائىلىيە ئوتتۇرا شەرق رايونىدا ئەرەب قوشنا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، پەلەستىن دۆلىتى قۇرۇشقا يول تۈزلىدى. كاتتا گەپ. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپىنىڭ ئاغزىدىن چىقىۋاتىدۇ. نېمە دەيدۇ؟ ئوتتۇرا شەرق رايونىدا ئىسرائىلىيە ئەرەب قوشنا دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىپ، پەلەستىن دۆلىتى قۇرۇشقا يول تۈزلىدى. بۇ ئىراننى يېتىم قالدۇرۇشنىڭ ئۈنۈملۈك چارىسى. ھە، ئىسلامىك، ئىسلامچى دېدى، ئۇ دېدى، ئۇ نامايىش، ئۇ دۆلەتتە بۇ نامايىش، بۇ دۆلەتتە ئامېرىكىنى ئەيىبلەش، ئىسرائىلىيەنى ئەيىبلەش. بىر ئىشنىڭ ئاخىرقى نەتىجىسى چىققۇچە بىز ساقلاپ تۇرۇشقا تاقەت قىلىڭلارچى، دۇنيا. ھە، بۇ ئۇرۇشنى قوزغىغان ئىسرائىلىيە ئەمەس، خاماس ئۆزى قوزغىدى. گەپچە ھازىر خاماس باشقا گەپ، پەلەستىن باشقا گەپ. ھازىر گەپ شۇ تۆۋەندە چىقىدۇ شۇنداق بىر جۈملە، ۋەتەندىشىم. ئەمدى بۇنىڭ ئامېرىكىنى تەنقىد قىلىشتا ھېچقانداق زۆرۈرىيىتى قالمىدى. بۇ يەردە گەپ ئوتتۇرىغا چىقىۋاتقان قەيەردە نېمە؟ پىرېزىدېنت جو بايدېن ھۆكۈمىتىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دەيدۇ، ئىسرائىلىيە ئوتتۇرا شەرقتىكى ئەرەب دۆلەت قوشنىلىرى بىلەن بىرلىشىپ پەلەستىن دۆلىتى قۇرۇشقا يول تۈزلىدى. بۇ چارە، بۇ ئۇسۇل ئىراننى ئوتتۇرا شەرقتە يېتىم قالدۇرۇشنىڭ ئۈنۈملۈك چارىسى ئىدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مىسىر قاھىرەدىن قايتىدىغان چاغدا مىسىر پىرېزىدېنتى سىسى بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن مۇنداق كۆرسەتتى: ئادەملەر ماڭىدىغان بىر يول بار. بۇ يول، بىر يول بار. بۇ يول ئىسرائىلىيە بىلەن بۇ رايوننى، يەنى ئوتتۇرا شەرق رايونىنى بىر گەۋدىلەشتۈرۈشكە يېتەرلىك. ھەقىقىي بىخەتەر ۋە ئارزۇلار رېئاللىققا ئېرىشىشى ھەمدە پەلەستىن خەلقى ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇش ئارزۇلىرىغا ئېرىشىدىغان بىر يولدۇر. بولدىمۇ يا؟ مانا ۋەزىيەتنىڭ ئاخىر خۇلاسىسى مانا. ئوتتۇرا شەرق ئۇرۇشى، ئىسرائىلىيە توقۇنۇشى، خاماس توقۇنۇشى ئاخىرلىشىشى كېرەك. دېمەك، مۇشۇنىڭغا قارىغاندا مۇشۇ يىل ئىچىدە بۇ ئۇرۇش ئاخىرلىشىدۇ. ئەمدى بىر يول بار. بۇ يول پەلەستىن خەلقى ئۆزىنىڭ دۆلىتىنى قۇرۇش ئارزۇلىرىغا ئېرىشىدىغان بىر يولدۇر. ماقۇلمۇ، ۋەتەنداش؟ دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن دەۋاتىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن يەنە مۇنداق كۆرسەتتى: بۇ يول ئىراننى چەتكە قېقىش ۋە يېتىم قالدۇرىدىغان ھەم ئىراننىڭ ئۆزىنىڭ گۇماشتىلىرى ئارقىلىق ھەرىكەت قىلىشىنى يېتىم قالدۇرىدىغان ئەڭ ئۈنۈملۈك ئۇسۇل بىر گەۋدىلەشتۈرۈش. ئىسرائىل دۆلىتىنى ئۆز ئىچىگە ئالغان ئەرەب ئوتتۇرا شەرق رايونىنى بىر گەۋدىلەشتۈرۈش. شۇنداقلا يېڭىدىن قۇرۇلىدىغان پەلەستىن دۆلىتىنى ئۆز ئىچىگە ئالغان ئوتتۇرا شەرق رايونىنى ئىسرائىل بىلەن قوشۇپ بىر گەۋدىلەشتۈرۈش. دېمەك، سەن ئەرەب دۇنياسى، ئىسرائىل بۇ دۆلەت، بۇ دۆلەتنى ئېتىراپ قىلىسەن. ئۇنىڭ مەۋجۇتلۇقىنى ئېتىراپ قىلىسەن. ئۇنىڭ بىلەن ھەمكارلىشىپ، مۇشۇ رايوندا تىنچلىق ئورنىتىسەن دېگەن گەپقۇ بۇ، شۇنداقمۇ، ۋەتەنداش؟ ئىراننى يېتىم قالدۇرىدىغان ئەڭ ئۈنۈملۈك ئۇسۇل بىر گەۋدىلەشتۈرۈش. بىخەتەرلىك، يەنى ۋە پەلەستىن دۆلىتى قۇرۇش يولىدا. مەن بۇ ئارزۇلارنى ئوچۇق ۋە ئاشكارا دەپ قارايمەن. بىزنىڭ داۋاملىق ئىلگىرىلىشىمىز ئۈچۈن ئىشىنىشىمىزنىڭ، بىز داۋاملىق ئىلگىرىلىشىمىز ئۈچۈن، ئىشىمىزنىڭ ھەقىقىي باشلىنىشى ئۈچۈن گازا توقۇنۇشى ئاخىرلىشىشى كېرەك. بۇ ھالقىلىق مەسىلىدۇر، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. ئاخىرىدا ئاڭلىۋېتىڭ يەنە بىر قېتىم. مەن بۇ ئارقىلىق، مەن بۇ ئارزۇلارنى ئوچۇق ۋە ئاشكارا دەپ قارايمەن. مەيلى بۇنىڭ ئىچىدە پەلەستىننىڭ ئارزۇسى بولسۇن، مەيلى بۇنىڭ ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش ئارزۇسى بولسۇن، مەيلى بۇنىڭ ئىچىدە ئىسرائىلىيەنىڭ بىخەتەرلىك ۋە تىنچلىق، ئەمىنلىك شارائىتى يارىتىش ئارزۇلىرى بولسۇن. بۇ ئارزۇلارنىڭ ھەممىسى ئوچۇق ۋە ئاشكارا دەپ قارايمەن. بىزنىڭ داۋاملىق ئىلگىرىلىشىمىز ئۈچۈن، ئىشىمىزنىڭ ھەقىقىي باشلىنىشى ئۈچۈن گازا توقۇنۇشىنىڭ ئاخىرلىشىشى كېرەك. گازا توقۇنۇشى ئاخىرلىشىشى كېرەك. بۇ ھالقىلىق مەسىلىدۇر، دەپ كۆرسەتتى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن. پەيشەنبە، يەنى 11-كۈنى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئىئوردانىيە غەربىي قىرغىقىدا پەلەستىن ئىجرائىيە ئورگىنىنىڭ رەئىسى مەھمۇد ئابباس بىلەن كۆرۈشتى. كۆرۈشۈشتىن كېيىن ئابباس مىسىر پىرېزىدېنتى سىسى ۋە ئىئوردانىيە پادىشاھى ئابدۇللاھ بىلەن سۆھبەت ئۆتكۈزدى. ئىئوردانىيە، پەلەستىن، مىسىر رەھبەرلىرى بايانات ئېلان قىلىپ، خەلقئارا جەمئىيەتنىڭ داۋاملىق بېسىم ئىشلىتىپ، گازا رايونىدا ئۇرۇش توختىتىش ۋە پەلەستىن خەلقىنى قوغداشنى تەلەپ قىلدى. ئىسرائىلىيە ۋەزىرى ناتانياخۇ چارشەنبە، يەنى 9-كۈنى تېلېۋىزىيە نۇتقىدا مۇنداق كۆرسەتتى: ئىسرائىلىيەنىڭ گازا رايونىنى پۈتۈنلەي ئىگىلەش ۋە پەلەستىنلەرنى قوغلىۋېتىش نىيىتى يوق. ئىسرائىلىيە تېررورىست خاماس بىلەن ئۇرۇش قىلىۋاتىدۇ. ناتانياخۇ دېدىكى، ئىسرائىلىيە تېررورىست خاماس بىلەن ئۇرۇش قىلىۋاتىدۇ. پەلەستىن خەلقى بىلەن ئۇرۇش قىلىۋاتقىنى يوق. ئىسرائىلىيە ۋەزىرى ناتانياخۇ شۇنداق دېدىكى، ئىسرائىلىيە تېررورىست خاماس بىلەن ئۇرۇش قىلىۋاتىدۇ. پەلەستىن خەلقى بىلەن ئۇرۇش قىلىۋاتقىنى يوق. يەنە بىر خەۋەر، ۋەتەندىشىم، ئەمدى سىلەر داۋاملىق دىققەت قىلىۋاتقان ۋە سىلەرگە سۆزلەپ كېلىۋاتقان بىر خەۋەرنىڭ بىرى مەزمۇنى. ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي غەرب دۆلەتلىرىنىڭ تېخىمۇ كۆپ ھاۋا مۇداپىئە سىستېمىسى بويىچە ياردەم بېرىپ، رۇسىيەنىڭ ھاۋا ھۇجۇمىنى چېكىندۈرۈشنى ياكى چەكلەشنى مۇراجىئەت قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 1-ئاينىڭ 12-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون، ئۇكرائىنا پىرېزىدېنتى زېلېنسكىي پەيشەنبە 1-ئاينىڭ 11-كۈنى رۇسىيەنىڭ ئۇكرائىناغا تاجاۋۇز قىلىش ئۇرۇشى ۋاقىتلىق توختاپ قالىدىغان بولسا، رۇسىيە ھەربىي لاۋازىماتلارنى تولۇقلاش پۇرسىتىگە ئىگە بولىدۇ. بىزنى، يەنى ئۇكرائىنانى باستۇرىدۇ. پىرېزىدېنت زېلېنسكىي ئازانىيەدە زىيارەتتە بولۇۋاتقاندا مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا مەيدانىدىكى ئۇرۇش ۋاقىتلىق توختاپ قالىدىغان بولسا، بۇ ئۇرۇشنىڭ ئاخىرلاشقانلىقىدىن دېرەك بەرمەيدۇ. زېلېنسكىي لاتۋىيە پايتەختى ۋىلنيۇستا مۇنداق كۆرسەتتى: ئۇكرائىنا ئارمىيىسى دۇنياغا ئاشكارىلاپ شۇنى كۆرسەتتىكى، رۇسىيە ئارمىيىسىنى توختىتىشقا ۋە چېكىندۈرۈشكە بولىدۇ. ئۇكرائىنا غەرب دۇنياسىنىڭ تېخىمۇ كۆپ ھاۋا مۇداپىئە سىستېمىسى بويىچە ئۇكرائىنانى تەمىنلىشىگە موھتاج. بىز تۈنۈگۈن ئۇكرائىنا توغرىسىدا سىلەرگە سۆزلىگەنتۇق. بۈگۈن زېلېنسكىي بالتىق بويىدىكى ئۈچ دۆلەتنى زىيارەت قىلىۋاتىدۇ. زىيارەت قىلىۋاتقان چاغدا مۇشۇ گەپلەرنى قىلدى، ۋەتەندىشىم. ئۇكرائىنا ۋەزىيىتى ئۇنداق. ئوتتۇرا شەرق ۋەزىيىتىدە باشتا كۆرسەتتۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئوتتۇرا شەرق ئۇرۇشى ئاخىرلىشىشى كېرەك. بۇ يەردە تىنچلىقنى ئىشقا ئاشۇرۇش كېرەك. مەسىلەن، ئىسرائىلىيە ئوتتۇرا شەرقتىكى ئەرەب قوشنا دۆلەتلىرى بىلەن بىرلىشىپ، پەلەستىن دۆلىتىنىڭ قۇرۇلۇشىغا يول تۈزلىدى. شۇنداقمۇ يا؟ شۇنداق كۆردۇققۇ؟ مانا بۇ ئوتتۇرا شەرق ۋەزىيىتى، ۋەتەنداش.